زعبي ما يعيه أملاخ ننهن زرؤن كفرين كبزحن نمدر قملؤن عززهم دحر ولدتات جن حزب مدري جنا حدو أنقوا يكافل نبرو بحبار دما نام مبرع قوتهم تسديدهم أبو سفر مسرتو ببلجتا بالحد ما تشكا نبحطب بمفتار أبحاو بمتباس بقرقر بمعشاقن حديش عقباب هنسات مهازو بذا حديش تكنولوجي حيل توهيبوهم نرأسهم عباي كتمان كساب سماعات زبتح جنبن مهنات تبقسو سم كتوعن كانت أملخ زعززهم أب ملاء مدري كاب مبتتان كقطبون وسنو نساتهم كم حد خوينهم حطب ناب سماي قوتهم أن دراربو أب ترأخهم تترنفهم نجزار أسون عبيد حاولتن مهنات يتعرو نبرو نخبرو من فترو من عقم من زمسكر جنبي نتي دبناتات زوج أب أمرهم حسبو نتي تشكان حون نتحطباتهم المسرح زتقامل زنبرو أعداو زم هذا أملاخ والحنتي حساب أحبوان እግዚአብሔር ስርሖም ክርኢ ወረደ ብርእሰ ምርኮሳት ዝተጠርነፈ ብህርፋን ደረት ዘይብሉ ኣብ ክንዲ ኣምልኾ ክብሪ ዝሃድኖ ህዝቢ ረኣየ ከም መልሲ ናይዚ ድማ ኣምላኽ ንቋንቋኦም ሓዋውሶ ብቕፅበት ምድንጋር ኣብቲ መዓስከር መፀሞ ህርፋን ናብ ሁከት ተሸርሸረ ቶም ህዝቢ ንሓድሕዶም ክረዳድኡ ስለ ዘይከኣሉ ንኸተምኦም ሓዲጎም ኣብ መላእ ምድሪ ተበተኑ እዚ ዝፈሸለ ግምዲ ዝነብረሉ ቦታ ባቤል ተባሂሉ ተሰምየ ትርጉሙ ድማ ምድንጋር ማለት እዩ ከመይሲ ኣብኡ እግዚኣብሔር ንዘረባ ደቂ ሰባት ዝበታተነን ነቲ ሰብ ካብ ኣምላኽ ባዕሉ ተፈልዩ ክብሪ ንምርካብ ዝገብሮ ዝነበረ ምድላይን ዘፍሸለ እግዚኣብሔር ምስ ሰብ ክነብረሉ ዝኽእል ገነት ሰሪሑ ሰብ ኣበላሽዎ ሰብ ብዘይ ኣምላኽ ክነብሩሉ ዝኽእሉ ኣብ ማእከል ዓብ ግንቢ ዘለዋ ከተማ ሰሪሑ ኣምላኽ ኣርሽልዎ ሓደ መዓልቲ ግና እግዚኣብሔር ካብ ኩሉ ነገድን ብሔርን ልሳንን ሰባት ብሓደ ድምፂ ንገንሸል ኣምላኽ ዘምልኹላ ኣብ ምድሪ ሓዳስ ከተማ ክሰርሕ እዩ ብምክትታልኩም እናመስገና ነዚ ዛንታ እንተዳምሲትኩም ነዛ ቪድዮ ላይክ ጌርኩም ነዚ ቻነል ሳብስክራይብ ብምግባር ንተስፋን ድሕነትን ኣምላኽ ዘድልዮም ሰባት ሼር ምግባር ኣይትረስዑ هناز حسابكم أب تحتي أمبرو أب زغطل زانتا داغماي كساب نراخب ببزلنا يو السلام